أوفى ايديدي تيوتري واخبوري قالوا يلا فيها تحيون بدي اسمك كيف جونتي روي وفيها تموتون أو بدي كيف أملكي جاي ومنها تخرجون أو دينا بارا ويستركي جاي بدي اسمك بدي بني زمان جوندي بدي كيف مرق دي دينا بدوين بربيا رپاسی دیدی اللہ اکبر دا انسان دا خپل اصل سره ملوش او دا زمان اصل دی عجیبه جوری دیدی انسان عجیبه انسان و تحیران شی چی پا دی بدن کے سائی گھٹ گھٹ خبری کئی دا اللہ نمانی دا اللہ دا پیغمبر نمانی نصیحت نقبل ہے او چی دی جسم لیدہ سوزی باز تو وہ تحیران شی جی دا غسلے دی جا گھٹ گھٹ ہوئی ہو زبداؤکم زبداؤکم سمود بعد ورشو دا دا قبر کولوکا نو تب دا فرق امونا کی چپ دی خورو کی دا پلانی اگر خورا گورے کم ہے وانا یو خود مقبری خبر خورا دا کنا یو آگر خورا دا چی دے بکی خوری شو نو تب آگر فرق امونا کی چپ دا پلانی اگر خورا گورے کم زیکی دا اللہ حافظ برزم دا مشاران چی کم خوری شیوی دا ہوئی خورا سوک معلوم ہو ریش وہ ازمکی سر اقشن شیوی نو پا دی ازمکی کی زمان کا جون دے بیا پا دی کم مرگ دے بیا دین رب پاسی دی دی اللہ سبحانہ تعالی پاغور اس بمبانی خصوصی رحمو کی کلا چی دی خورو لزو او ما دی مرگرو تا مخی دا خبر زکر کرو میں ما پا یوزی کی پا انٹرنیٹ مانی دا دعا لی دلی و دیر زمان خوا خشیو وی یا اللہ پا دی خورو بانی رحمو کی کلی چی دا آگا خورو سر ملاوی یعنی پا دی خورو دا انسان پا دی رحمو کی کلی چی آگا خورو یعنی قبر آگا خورو لبسی زمکی خورو پا خورو بانی خورو سر ملاوشی غار سلار شی ختمشی اللہ سبحانه تعالی دی پا آگا رضمو بانی خصوصی رحمو کی